هي الدنيا عطاتك، مرات كسبك ميل ميال، ومرات يشوى احتاتك ولا يجيبها قيد وعقال، ولا نظر كان بلباتك. يا عبد لا تكون زعيل ورا صاحبك هو مراتك، يجيك يوم في نعش تنشال وتندم عليه شي فاتك. يا من ذنوبك ثقال نين واكلات حسناتك، ويا من دروب الظلال لاقط وناسي صلاتك. نوصيك وابشر بلا مال إن كان الوصاة لزماتك، اياك من شين الافعال ومن اللي توطي سياتك، وياك من القيل والقال وين ما تفيض قناتك، وياك من كل نشوال وخذ كلام من بكياتك، وياك تشقاب موالي يعيبك وترخص الغاتك، وياك تطلب المحال اللي ما تجيب امناتك، وياك من حب العيال ينسيك للي ظناتك. امك اللي كم ميجال من حليبها رضعاتك، امك اللي لذلوكال يا طول ما طعماتك، امك اللي ليلها طال وين غبت يا مرجاتك، امك اللي دمعها سال من الفرح وين انظراتك. اليوم كيف يا لا تنقال وما تطول فيها عناتك، اياك تنقص المكيال إن كان بدينها طالباتك. ودايم بوك في عام لكليل يا ما سعى في رضاتك، واليوم قصر به الرجال والايام ما علماتك، وقول يلا يهد الجبال وهي الطامة كان جاتك، وفيت ربنا ما يدوم حاله، وخذ موعظة من امواتك، وصلي عليه طيب الفال المبعوث فيها رجالك. لا يرافقك ميل وجيال ودام لك ساعة. طبعا هي نصوحة. بارك الله فيك. اللي عنده أم يشدابها واللي عنده بعد يشدابها. متريح. وما.